دویلا دین د پارا غاړي استحکام جادو جهدی شورو د صبح و شام جیوے انصار الاسلام جیوے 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 انصار الاسلام جیوے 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 انصار الاسلام جیوے انصار الاسلام ندویل دین د خواراغانی کوششونا کوي پاپور عالم کی غرض تبلیغونا کوي پازن هاریا وستلز تکلیفونا کوي نو پاتنگان دی زان باسی زپا اسلام بس دے ڈیر یہ کڑ دے ناکام جیوے انصار الاسلام جیوے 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 انصار الاسلام جیوے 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 انصار الاسلام جیوے انصار الاسلام نو ہر افت زدہ قومون تخپل زان راسوی ور تدوید جون او جواک سازو سامان راسوی خدای دی نکڑی چی بدی چتا نقصان راسوی نو متاثر دیلا دین خاص و عام خدای دی داسی اتفاق ساتی مودام جیوے انصار الاسلام جیوے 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 انصار الاسلام جیوے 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 انصار الاسلام جیوے انصار الاسلام نبیل خدای دا چاویر او نادا رشتہ ددوی بیل علم او لامن بل ساکا رشتہ ددوی پازلا د کفایت خدا سالا رشتہ ددوی پازلا د کفایت خدا سالا رشتہ ددوی نو ساز بساز کلی غلبا غلقلی سارے عام کا پالاس کی ددوی ورغلو نظام جیوے انصار الاسلام جیوے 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 انصار الاسلام جیوے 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 انصار الاسلام جیوے انصار الاسلام پا غیرت او پا ناموس پا کردار توریالے دا قبل پدی تحصیل بندی سالار توریالے یاد درتا اتل احسان نثار توریالے دا درب دلوری دے پمون انعام خدمت گردوی ہر جات لاس پنام جیوے انصار الاسلام جیوے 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 انصار الاسلام جیوے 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 انصار الاسلام جیوے انصار الاسلام دے دا انصار الاسلام یو با کردار ازل میں پا محنت او پا اخلاق حسن دار ازل میں دا بانڈ عبدالوہاب خانان دار ازل میں کڑی غازیانو تا پاد والا سی سلام دا خو مارا لے رحمان دے دا کلام جیوے انصار الاسلام جیوے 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 انصار الاسلام جیوے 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 انصار الاسلام جیوے انصار الاسلام